یا اللہ۔ در بہ۔ ما وتی گپ کنیں، شریں؟ جان برادر۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ یہ لاسے واجہ بے کار ہے۔ خیر ہے؟ جان۔ واجہ بچکے حق ورگی شمارا۔ شی، اے لانچ گون بیتا شمئے گا۔ یعنی خدا خوش کرتے کہ شی حق شما ندائے؟ نہ، من شی گندے پکا مئے لانچ گون تا، مئے لانچ درو گون تا، من درستانی حق دات۔ اے شمئے لانچ نہ، تئی ناکوزاتکے لانچ گون تا صدیق کے گا۔ ہاں، صدیق کے بلے ہر یک مئے کرا گون تا، ما درستانی حق تا پیسر، آنی لانچ کہ من گون پیسر مئے کماش گون تا خدا بوزا، پیسر درستانی حق من دات، آنی من دے گے۔ آنی شی تو منا بگو جریان تو بگو، آنی چون بکا بندہ خدا، آنی شی چه زحمت کشتا اودا دریا وتی وقتی اودا گزارنتا، آنی چه بکنت بندہ خدا۔ نہ، صحیح ہیں، بلے آ مئے ناکوزاتکے پنچے لنکو بھی یک نے، تو زانے درو یک نے، درو انسان فرق کننت۔ انی چیچکی داتا، چیچکی منتے ایشی ہے۔ مشکل پیش کپتا بیتا۔ شی واجہ پول بیتا 50 میلیون تومن بیتا۔ یا 10 میلیون فقط رستگی۔ انی شی مات بھی مریض ہے، شی سخت پول لازم ہے۔ انی چوش گوشگے شما تو شی۔ مئے گپ صحیح ہے، دے 40 میلیون مانتا ہے۔ 40 میلیون مانتا نہیں۔ ارے شمئے گپ صحیح ہے، مشکل نہیں، الا تو انی شما شتے لوگ دپی؟ واجہ ما دری جن در نہ تے۔ ہرچی دری جن در نہ، یک چوکی کہتے، شی منی پت دانے۔ تو مردم چوکا۔ شتے شما مرچے شتے؟ شتا بیتے یاو۔ ارے، ایشی کاراں چہ۔ بلے یک خبر ترا گوشاں، ہاں۔ چہ خدا چہ بترسے۔ باندا پوش انچیں اتفاق شمئے واسطہ بھی کپی۔ چہ جائے پول شمارا بھی لازم بی۔ ترس چہ خدایا چہ۔ برے یار، چہ ناخدا چہ برے۔ تو گوش کن برادر، یک لحظے گئے۔ اشی چیچکا ماتے علاج؟ 30 میلیون تومن۔ مشکل نہیں، تر شمار صاحب، شمار کارت دے من، مامے ماتے علاج ہے، پولان جنانا۔ آرے پولان بھی بجانا وڑا۔ پہلا نہ، نہ، شما شام گزرا کن، بل ماتے علاج بیتے انشاءاللہ، ما وت روں آئیے گشان انشاءاللہ، شما پولان داتے۔ نہ، شما بجان پولان۔ بس، من شی عکس گران نا۔ ہاں۔ من جنان انشاءاللہ تی واسطہ۔ بس شر۔ ما انشاءاللہ جلدی انشاءاللہ تی واسطہ جنان کان۔ انشاءاللہ شمئے مسئلہ حل بی۔ انشاءاللہ ماتا تی شفا دے اللہ جان۔ انشاءاللہ۔ خیر، سلامت۔ خوش۔ ہاں، سب چیز تو خیر ہے؟ ارے صدیق کاراں چہ یاد کہ من لوگ دپا بازگ پول نہ داتگاں جاشوئے۔ شانی حق ورگی ہیں غریب بے۔ ارے شی مات مریض بیتا باور کن آتکا من لوگ دپا پول گرگا۔ ارے شی کاراں چہ تو میلیارد میلیارد کار کنے کہ ماشاءاللہ تی لانچا کار کتے چکری ما زانے درست صحیح ہے۔ تی لانچا کار کتے اے چہ کار کنے؟ ہاں واللہ۔ ارے شی مات مریض ہیں۔ باور کن ہچ اصلا فکر ہی نہیں سے۔ ما ہمشہ شمار کارت پاس گپتا شی پولاں جنگا ماتے گا۔ ہاں، انی پولاں صدیق گرے تو؟ نہ، صدیق کہ ما اللہ رضا خاطر شی واسطہ جنگا۔ اور ہچ وقت شی اچ نہ گران۔ ارے شی مات مریض ہیں۔ اور مارو جاشو مشکل تو پھر مئے مشکل ہے۔ ارے جاشو مئے واسطہ، مئے لانچا کار ہے۔ تئی وتی لانچ ہے۔ انی تو منی وتی لانچ مان چو احساس پر۔ ہاں۔ من شی پولاں جنا۔ بان اللہ تعالی دگہ جائے منا دے۔ برابر۔ پرواہ نہیں پولاں۔ بلے دگہ جائے 100% ما ناودا یا ما رو ما ہی کشا۔ منا دگہ جائے وایدا۔ لازم نہ من چشی بگیرا۔ بس 100 رند شی اشتو تو جاشو حقا بدے۔ ہمے کار کناں جاشو حق نہ دریا چوشیں۔ ہاں۔ رواں ماہیگ نے، رواں ریک گار بے، رواں لانچ خراب بی۔ 100 رند رواں لانچ خراب بی۔ اے کار مکنے نا۔ ہر بار بھی جاشوان حق موت جیوا چو وت داتا پیسرا، پیسرا کہ من نگے تو منگا جاشوان حق داتا۔ اڑے جاشوان گیشتر نیاز چہ مارا پچے آن گیشتر زحمت کشتا 2 ماہ لانچا بیتن، دریا بیتن۔ دگل اتنے وتی نیاز ہم برطرف کنے خانوادے گا۔ ارے پچے چوش کنتے؟ خدا خوش کہتے۔ ہمیں کار کا مور من ظلم کانت، ہمیں مصیبت کانت روزگار ہے۔ کچھ مکنے خدا قسم چی بوش۔ برے ویل کن۔ شی اللہ وت دات را۔ پوشی کاراں۔